خدا پاڪ جو قسم آ، علامه اسماعيل حقي رحمة الله عليه پنهنجي تفسير روح البيان ۾ لکيو آ، ٻه هڪڙا سيد زادا هن، بغداد جي شهر ۾ سياري جي شام آ، پڇا ڪندا پيا وتن اسان مسافر آهيون، محمد ڪريم جو پگهر آهيون، محمد ڪريم جو خون آهيون، خاتون جنت جا ٻچڙا آهيون، شير خدا جي اولاد آهيون، آهي ڪو مسلمان اسان کي رات رهائي، مسافر غريب الوطن آهيون، رات رهي توهان کي دعائون ڪري صبح جو واپس هليا وينداسي. سبحان الله. سڀني چيو ته هڪڙو وڏيرو آ، اوطاق ڌڻي آ، مسلمان به آهي، اوهان کي اهو رهائيندو. ٻئي شهزادا منهنجي محمد جا ٻچڙا چئو سبحان الله. سبحان الله. اهي ويا، وڃي وڃي وڏيري کي چيو وڏيرا اسان سيد آهون، اسان کي رات رهاء. ان نڀاڳي کي الاء ڪهڙيء کٽيء کنيو، چئين سيد هو؟ چئين ها. چي سيد هو ته شجرو ڏيکاريو. ڇا ڏيکاريو؟ ڏاڍي چئو ڇا ڏيکاريو؟ زور سان ڇا ڏيکاريو؟ او جيئن هي ٿو چوي ته دليل ڏيو، مناظرو ڪيو، ثبوت قرآن مان ڏيو ته اهلبيت آهن. اها منڍ کان عادت اٿن. اها پٽ پراڻي اٿن. ٻنهي شهزادن چيو اسان کي ڪهڙي خبر ته تو جهڙو نڀاڳو منهن پوندو. ڪير به ماڻهو شجرو کڻي ڪو نه هلندو آ. شجرو اسان جي خاندان جو موجود آ، پر اسان پاڻ سان کڻي ڪو نه آيا آهون. چيائين جي نٿا شجرو ڏيکاريو ته ڪو نه رهائيندوسانء. ٻئي ٻاهر نڪتا، مسافر مايوس، ننڍڙي عمر جا، رات سياري جي، واقف ڪو ڪونه. ٻنهي جي منهن تي غم جا آثار هن، ڏک جا آثار هن. پريشان پريشان وڃن ٿا. سامهون هڪڙو يهودي آيو آ. يهودي جو معصوم چهرا ڏٺا. ٻنهي کان پڇي ٿو ابا توهان ڪير آهيو؟ چوڻ لڳا اسان اهل بيت آهيون، محمد ڪريم جا ٻچڙا آهيون، ڇو پريشان آهيو؟ مسلمان اسان کي تڙي ڇڏيو آ. چوي ٿو شجرو ڏيکاريو ته پوء توهان کي رهايان. اسان شجرو ڪاڏهون آڻيون؟ غريب الوطن رات ڪنهن وٽ رهون؟ اسان مسڪينن جو ڪو هتي واقف آهي ڪونه. يهودي جي اکين ۾ ڳوڙها اچي ويا، چوي ٿو مان مسلمان ڪونه آهيان، پر توهان جي محمد نبيء سان منهنجو پيار آ، ان جي ٻچن سان به پيار آ، مان چوان ٿو منهنجي گهر مهمان ٿي هلو، مون گهر جي مهمان اچي هيڪر تان ٿيو، اڄ منهنجي گهر توهان جيڪڏهن مهمان ٿيندؤ ته مان پنهنجا ٻچا خدمت لاء قربان ڪندس، پر شڪ نه ڪجو مان مشرڪ ناهيان، حرام خور ناهيان، نبين کي حق تي مڃيندو هان، حلال کائيندو هان، اوهان جي به حلال واري روزيء مان مهماني ڪندس، مان ته شڪر ٿو ڪيان جو اڄ منهنجي محمد جا ٻچڙا منهنجي گهر اچن ٿا. دوستو عزيزو مسلمان ڀائرو! ٻنهي شهزادن پاڻ ۾ صلاح ڪئي، ادا! چي ادا ناني رسول الله جي شريعت ۾ اهل ڪتاب جيڪي هن مشرڪ ناهن. اهل ڪتاب جو کاڌو پيتو جائز آ، هي اسان جي ناني سان محبت ٿو ڪري ۽ حلال کائڻ وارو آ، اڄ رات اتي گذاريون ٿا پوء صبح هليا وينداسين. ان عيسائي، ان يهودي، ان يهودي پنهنجي زال وٽ ٻنهي شهزادن کي وٺي چيو ته ڳالهه ٻڌي ٿي گهر واري، توکي مبارڪ هجي عرشن جي مهمان جا ٻچڙا اسان جي گهر آيا آهن. مائي پئي چوي، شڪر ڪر الحمدلله يار گهر آيو منهنجي، شڪر ڪر الحمدلله يار گهر آيو منهنجي، يار گهر آيو منهنجي، دلدار گهر آيو منهنجي، شڪر ڪر الحمدلله. يار گهر آيو منهنجي، يار گهر آيو منهنجي، يار گهر آيو منهنجي، شڪر ڪر الحمدلله يار گهر آيو منهنجي. اڄ ٻچن ۾ عيد آ، يهودي جي گهر عيد آ، منهنجي ڌيئن کي عيد آ، پٽن کي عيد آ، يهودي کي عيد آ، خوشيون پيو ملهائي، طعام رڌي ويا، بسترا وڇائجي ويا. بسم الله ڪري اهل بيتن کي کارائي سمهاري ڇڏيائون. يهودي به ٻچن سوڌو سمهي پيو آ. اهو نڀاڳو. سمجهو ٿا نه؟ او جنهن تڙي ڇڏيا ها. اهو وري پنهنجي گهر سمهي پيو. پر هاڻي اهو نڀاڳو خواب پيو لهي. قيامت ٿي وئي آ. جنت جو در کليو آ. ڪرسي وجهو محمد مير ويٺو آ. امت جون قطارون ٻڌي هڪ هڪ ڪري ٻانهن کان وٺي جنت ڏي موڪليندو پيو وڃي. ان نڀاڳي به چيو ته مان به مسلمان آهيان. صف ۾ وڃي بيٺو. اڃا جو نهاري ته ٻه ماڻهو ڇڏي ٽيون ماڻهو اهو اڳ ۾ يهودي به بيٺو آ. ڪهڙو يهودي جنهن اهل بيت رهايا ها. هي پيو دل ۾ پچي سڙي. مان مسلمان، مان مسلمان، اهو يهودي ڇو بيٺو آ؟ وري دل ۾ چئين، پاڻهئي اجهو ٿو نبي سائين روڪيس. پر جنهن مهل رحمت للعالمين وٽ اهو يهودي آيو، ٻانهن کان هٿ وجهي منهنجي مصطفيٰ جنت ۾ موڪلي ڇڏيس. هن کي غصو به گهڻو آ، ڪاوڙ به گهڻي آ، سوچ ۾ پئجي ويو. ٿورڙي دير ۾ ٻه ماڻهو لنگهي ويا. جنهن مهل هن جو وارو آيو، محبوب ٻانهن کان وٺي چون ٿا، ڪير آن؟ سائين مسلمان آهيان. نبي سائين فرمائن ٿا، جي مسلمان آن ته شجرو ڏيکار. مسلمان آن ته شجرو ڏيکار. رڙ ڪيائين، سائين هو يهودي آ، منهنجي ڳوٺ جو آ، مان سڃاڻندو آهيان. ان يهودي کي ته موڪلي ڇڏيو، مان ست پيڙهيون مسلمان آهيان، مان کئون ٿا شجرا پڇو. پاڻ فرمايائون، جيڪو منهنجي ٻچن کان شجرا نه پڇندو، ان کان مان به شجرو ڪونه پڇندو آهيان. جيڪو منهنجي اهل بيت کان شجرو ناهي پڇندو، مان به ان سان ڪونه پڇندو آهيان. جيڪو منهنجي اهل بيت سان ليکو نه ڪندو آ، تنهن سان مان به ليکو ڪونه ڪندو آهيان. توکي چنڊا شجري پڇڻ جي عادت آ، تڏهن توکان شجرو پڇان ٿو. منهنجي محبوب محمد ڪريم جي ذات فرمايو، انهي اهل بيت جي خدمت ڪئي آ. هيو يهودي پر اهل بيت جي خدمت جي صدقي مسلمان بڻجي ويو آ. عزيزو! علامه اسماعيل حقي رحمة الله عليه لکن ٿا، پاڻ فرمايائون، توکي عادت آ شجري پڇڻ جي، تڏهن اسان توکان شجرو ٿا پڇون. اهو برابر يهودي هيو، پر منهنجي ٻچن کان شجرو ڪونه پڇيو اٿئين، تنهنجي ڪري مان محمد ڪريم به شجرو ڪونه پڇيو اٿمانس. ۽ مان توکي ٻڌايان ٿو بي ادب! ان يهوديء منهنجي ٻچڙن جي عزت ڪئي آ، ان تعظيم جي ڪري اهو يهودي رات مسلمان بڻجي ويو آ. تو شجرو پڇيو آ، تنهنجي ڪري توکان شجرو ٿو پڇان. هن کان دانهن نڪري وئي. دانهن جو نڪري ته ڏسي ته پگهر ٿيو پيو آ، کٽ تان ڪريو پيو آ.